ليه تعال ليه طب تعال تعالي ما تكريو بتاع رومو ايه ليه ليه انت راكو تلو تم جابو انت خاو ليه خاو انت خاو ليه خاو خال خال ليه अरे लड़का और आयो ليه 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 لا ليه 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 انت تلو جا خال ليه بستا تو هون آ رہے ہو भाई साहब موبايل هلا उधर आगे मत जाओ आगे मत जाओ एक सम में डाल दे जाइए थोड़ा करके सम